گلیں دیوان، ما رشید مومن، اے پروگرام پنچ شاعر، پنچ شعر، اشی ءِ توکا نوں ما ہدابخش جاوید ءَ گوں دزبندی کنیں کہ بیا وتی شعر ءَ بوانی۔ ہدابخش جاوید۔ شعر اے وڑا انت کہ یک دمانے ءَ بیا لال منی قبر ءِ سرا، یک دمانے ءَ بیا لال منی قبر ءِ سرا، ہر دکیں دستاں بکاں ٹال منی قبر ءِ سرا، دوزہ ءِ نار ءَ کپاں یا ماں بہشت ءَ باریں، دوزہ ءِ نار ءَ کپاں یا ماں بہشت ءَ باریں، ماسگے بند بجاں پال منی قبر ءِ سرا، او سرشپاں نند سبائیگ ءَ سرونا قبر ءِ۔ سرشپاں نند سبائیگ ءَ سرونا قبر ءِ، مرگ چائی تو مکاں بال منی قبر ءِ سرا۔ او من کہ امروز ءَ وتی کعبہ تہی درگاہ کت، من کہ امروز ءَ وتی کعبہ تہی درگاہ کت، او اے باتے کہ نگپت حال منی قبر ءِ سرا۔ او زندگی من کہ ببا دات تہی مہر ءِ پدا، زندگی من کہ ببا دات تہی مہر ءِ پدا، و انگتا نیائے زباد مال منی قبر ءِ سرا۔ او اجگیں دستانی وتی پروشتاں چیا نگرہ بدن۔ اجگیں دستانی وتی پروشتاں چیا نگرہ بدن، منگلیکانی درہیں ٹال منی قبر ءِ سرا۔ او جاوید بازار ءَ وپا مرچاں بہا زر رسیت۔ جاوید بازار ءَ وپا مرچاں بہا زر رسیت۔ یکے ءَ گوشت ہمے گال منی قبر ءِ سرا۔ او یک دمانے ءَ بیا لال منی قبر ءِ سرا۔ ہر دکیں دستاں بکاں ٹال منی قبر ءِ سرا۔ گلیں دیوان، مئے اولی شاعر ءَ وتی شعر گوشت۔ نوں ما وتی پروگرام ءَ دیوان ءَ دیما بریں۔ ما دومی شاعر ءَ توار پر کنیں، واجہ عاشق رحیم ءَ۔ عاشق رحیم بیتی وتی شعر ءَ بوانی۔ عاشق رحیم۔ زندگی لبزے نہ کشی گوں گماں تاوان بی۔ زندگی لبزے نہ کشی گوں گماں تاوان بی، تئی محبت من نزاں گرانا کپی ہرزان بی۔ انچو داشتگ دل کہ چو چنکاں بلرزی کاگدے، انچو داشتہ دل کہ چو چنکاں بلرزی کاگدے، گوات کم و وش بکشی مارا تئی ہومان بی۔ ما امیت ءِ آپ ترینتگ بگندے ہمبری۔ ما امیت ءِ آپ ترینتگ بگندے ہمبری، ترانگ ءِ ہشکیں کشاراں بلکیں ساہے مان بی۔ ماہ و روچانی سفر سالاں ہبر رستہ رحیم۔ ماہ و روچانی سفر سالاں ہبر رستگ رحیم، اے وڑا کئے دوستگیں چہ مردماں دلگران بی۔ تئی محبت ما نزانت گرانا کپی ہرزان بی۔ گلیں دیوان، مئے پروگرام مطلب دیوان دیما روان ایں۔ نوں ما دگہ شاعرے ءَ گوں دزبندی کناں کہ آ وتی شعر ءَ بوانی۔ آ شاعر حسرت صادق ایں۔ حسرت صادق ءَ گوں دزبندی ایں کہ بیا وتی شعر ءَ بوانی۔ حسرت۔ ملاریں دیدگانی سہری ءَ کجا بکناں؟ ملاریں دیدگانی سہری ءَ کجا بکناں؟ کیا بزوراں بسینگاراں تئی وڑا بکناں؟ واہ۔ مئے دیستگیں ہمک وابانی مانا بوتاں دروگ۔ مئے دیستگیں ہمک وابانی مانا بوتاں دروگ۔ کجام لج ءَ ترا یا ہدا ہدا بکناں؟ تو ہنچو دوست ئے مروچاں منا مپرس حالا۔ تو ہنچو دوست ئے مروچاں منا مپرس حالا۔ نزاناں چماں بداراں ترا دلا بکناں۔ تو وہدے بوتگے چہ ہلکا دور و در دنیا۔ تو وہدے بوت چہ مئے ہلکا دور و در دنیا۔ مسوچ ءَ جند ءَ وتی یار چے دگہ بکناں۔ من پہماں سرپداں تی درستیں حال ناسرپد۔ من پہماں سرپداں تی درستیں حال ناسرپد۔ کجام حساب ءَ تئی نام ءَ بے وفا بکناں۔ تو حسرت ئے منی اسو ءِ ساہ و ارواہ ئے۔ من لوٹاں ذکر تئی جان ہر کجا بکناں۔ مئے پروگرام دیما روان ایں۔ نوں ما وتی چارمی شاعر ءَ دزبندی کناں کہ بیتیں۔ چارمی شاعر ایں مئے اعجاز امام۔ گوں اعجاز امام ءَ دزبندی ایں کہ بیا وتی شعر ءَ بگوشی۔ واجہ اعجاز امام۔ توجیل ءِ سنگتانی پرمائش ایں کہ من بنشتیں تئی دیما آپ بوتین و رتکیناں۔ اچھا۔ من بنشتیں تئی دیما آپ بوتین و رتکیناں۔ چلکے بسستین و تاب پہ برتکیناں۔ اچھا۔ من بنشتیں تئی دیما آپ بوتین و رتکیناں، چلکے بسستین و تاب پہ برتکیناں۔ مدتے منا بیت کہ بوتگاں تئی ناما۔ مدتے منا بیت کہ بوتگاں تئی ناما۔ لوگ ءِ آہگا پیسر کمکے سر اتکیناں۔ و دشمن ءِ بدل برات ءِ سینگیں کہ تیراں سوپت۔ بدل برات ءِ سینگیں کہ تیراں سوپت۔ دریگتیں من پاری چہ سنگرا بتتکیناں۔ و چم ءِ پلپٹینگ تئی و لنٹکانی چو لرزگ۔ چم ءِ پلپٹینگ تئی لنٹکانی چو لرزگ۔ نرملک تئی امبازاں بہ من در میتکیناں۔ سر مئے زانسراں تئیا و چم جیگ ءِ بازارا۔ اچھا۔ سر مئے زانسراں تئیا و چم جیگ ءِ بازارا۔ بار ماہپرانی تئی مئے سرا ببتکیناں۔ من بنشتیں تئی دیما آپ بوتین و رتکیناں، چلکے بسستین و تاب۔ گلیں دیوان، ما نوں وتی پروگرام برتہ، نوں آخری ءَ رسینتہ، نوں ما وتی پروگرام ءِ آخری شاعر ءَ دزبندی کنیں کہ بیتیں۔ مئے آخری شاعریں نبی بخش گریب۔ گوں نبی بخش گریب ءَ دزبندی ایں کہ بیتیں وتی شعر ءَ بگوشی۔ واجہ نبی بخش گریب۔ غزل عرض ایں کہ من ساڑیناں دلارا دل نساڑی بیا۔ من ساڑیناں دلارا دل نساڑی بیا، گماں تئی ژامبلینتا سر سواری بیا۔ ادوکیں دل کہ پرتو پہار بندانیں، ادوکیں دل کہ پرتو پہار بندانیں، مشنگیں ماپراناں بے تواری بیا۔ گماں تئی ژامبلینتا سر سواری بیا۔ سچاناں من سچاناں تئی گم ءِ آسا۔ سچاناں من سچاناں تئی گم ءِ آسا، چدو گیشتر منی دل نداری بیا۔ گماں تئی ژامبلینتا سر سواری بیا۔ وتی من زندگی ءَ سک بیزاراں۔ وتی من زندگی ءَ سک بیزاراں، بیا تو یک دمانے چم کنواری بیا، گماں تئی ژامبلینتا سر سواری بیا۔ تباہ کو من وتارا آنل عشقا۔ تباہ کو من وتارا آنل عشقا، گوشی نبی بخش منارا آ نچاری بیا، گماں تئی ژامبلینتا سر سواری بیا۔ نوں ما وتی پروگرام برت آخری ءَ۔ نوں باریں شمارا اے پروگرام کجام وڑا لگت، شما وتی کمنٹساں بدیت و رشید مومنا اجازت بدیت۔ اللہ ءِ باہوٹ ءَ۔